ته मुंहिंजा ज़ख़म तॾहिं भरबा जॾहिं खाधे में ज़हर मिलाइण वारनि खे जेरो दफ़न कंदुसि। अरे ॿुधो, ॿुधा अदा वली दादा, ॿुधा अदा वली दादा, असांखे भले साईं जो कसम ॾे, असां खाधे में ज़हर नाहे मिलायो। मिलायो आहे, पर उहे निंड जूं गोलियूं हूं, ज़हर कोन हो। मोला थो ॼाणे, इहा निभागी भागन भरी निंड जे गोलियुनि जी जाइ ते ज़हर ॾेई विझी, इहो त असां कॾहिं सोचियो बि कोन हो। अदा, छा हिननि खे माफ़ी नथी मिली सघे? ख़बर फ़क़ीर खे सूबेदार सुभाणे मुंहिंजे हवाले कंदो। जेकॾहिं ख़बर हिननि जे मथां बीही वियो न, निंड जे गोलियुनि जी जाइ ते ज़हर चयो आहे न, त पोइ हिननि खे जेरे गॾह जे पेट में विझंदुसि। जेकॾहिं चवे त असां निंड जूं गोलियूं चयूं आहिनि त पोइ ख़बर फ़क़ीर पंहिंजी आकह समेत मरंदो ऐं तव्हां आज़ाद। हाणे त ख़ुशि न? असां ख़ुशि तॾहिं थींदासीं जॾहिं ख़ैर थींदो। इहो छोरी, जेकॾहिं तूं ज़ाल आहीं जानूअ जी, त पोइ राति ॾींहुं हिते छो पई आहीं, करे छा थी? चाची, जानू मुंहिंजे सिर जे पोयां आहे। सिर जे पोयां आहे? पोइ तलाक छो नथी वठेसि? तलाक बि नथो ॾे। इन जो मक़सदु त गंध सॼो तो में ई आहे। मां चवां थी मूंसां वात न हणो। वात कोन था हणूं पिया, तोखे आईनो थी ॾेखारणु चाहियां, आईनो। माई, हिते हिन घर में रहण सां तोखे सवाइ बदनामीअ जे कुझु बि हासिलु कोन थींदी। ओ मड़े, तुंहिंजी इज़त ऐं भलाई इन में आहे त वञी पंहिंजे घर में रहो। मां पंहिंजे घर में रहां या हिते रहां, तूं मुंहिंजी वॾड़ी न आहीं जो मूंखे सम्झाईं थी। अॻिते इहे नसीहतूं पंहिंजूं पाण वटि रख, मूंखे सम्झाइण जी का बि ज़रूरत न आहे। इहो मां तव्हांखे आख़िरी चकर थी सम्झायां, जे न सम्झव नी त साईं खे चई तव्हां ॿिन्हिनि खे धिका ॾेई कढाईंदीसांव। हा छोरी हा, इहो तूं नथी ॻाल्हाए, इहो रईस थो ॿोले, रईस। ॾिसां थी पई, ॾिसां थी त छा थो थिए पियो। तो जहिड़ी इन जादूगर जे जादूअ में फासी वियो आहे रईस। ॾिसां त केतिरा ॾींहं थी पई हे जादूअ जूं जंतरियूं हलाए ऐं बेवकूफ़ बणाएसि। पुफी, मां सम्झां थी त हिन घर में बि तूं सुख सां रहण कोन ॾींदीअ। पोइ तूं ई खणी चकर हलाए हा रईस जे मथां, त अहिड़ा ॾींहं ई न ॾिसणा पवन हा, दरपदर ई न थियूं हा। अकुल कर पुफी, अकुल कर। तोखे चयमि न त मूंखां अहिड़ो कमु कोन थींदो। तूं सस आहीं जा ॾाइण? सभु मस्जिद जा कख थी विया आहियो, बाक़ी गंदी आहे त भागन भरी आहे। अहिड़ी भागन भरी तुंहिंजा भाग। जॾहिं कारियूं दर ते पयूं बीहनि ऐं ज़ूकट कंदी पई वञे, तॾहिं मां चयो हुमांइ बेअकुली। बोला दादा, संभालियो हिन ड्रिब जे कुएं खे, तव्हां हिन जे लाइ परेशान हुआ? खान, थोरो करे छॾी, वॾो थोरो करे छॾी। अॼोको ॾींहुं ऐं राति ही तव्हांजे हवाले आहे। सुभाणे मां हिन खे वठी वेंदुसि, पर हिन खे कुझु थियणु न घुरिजे। खान, ज़रूरी आहे छा हिन खे वापसि करणु? हिन खे रईस बावल खान जे ॻोठ मां गिरफ़्तार कयो आहे ऐं केतिरा ई माण्हू ॾिसी चुका आहिनि। जेकॾहिं हिन जी गिरफ़्तारी ज़ाहिर न थी ऐं तव्हां हिन खे मारे विधो त पोइ मुंहिंजे लाइ मसइलो पैदा थींदो। मूं पंहिंजो वाइदो निभायो आहे, तव्हांखे बि पंहिंजे वाइदे जी पासदारी करणी पवंदी। बेफ़िक्र रहो खान, असां पंहिंजे वाइदे जी पासदारी रखंदासीं। उहो बि हिनखे मारण मां छा हथु ईंदो? शुक्र आहे जो ज़िंदगी बचाए, बाक़ी पात्र बचाए। ठीक आहे वली हवाला। ठीक। फिलहाल सूबेदार खे टारियो आहे, तूं ख़ुशि न थी त तोखे ज़िंदा छॾे ॾींदासीं। मसां त هن ڪميڻي کي وڃي بند ڪر. ادي جنت ڪجهه مولا داد ساٿ ڏنو آ ۽ جي تون ڀلائي ڪندين ته اسان جي جان بچي ويندي. جيڪر تو ٿورو اسان جي مٿان ڪيو ته اسين سڄي زندگي ائين ويهي تنهنجي پيرن ۾ گذاري ڇڏينداسين. صرف هيء نه، مان به سڄي زندگي تنهنجي پيرن ۾ گذاريندس. اي مئا پري ٿي، پيرن ۾ پيو هوندس، حيا ئي ڪونه اٿئي، ڳالهائڻ ته سک، ڪجهه شرم ڪر مئا، ٻڏي نٿو مري ويس. هل ڙي حمزه، ڪٿي به تنهنجو قدر ڪونهي ڪو. ساڙ سڙيا، جڏهن مان هن کي منٿون ڪيان پئي ته توکي وچ ۾ ٽپي ڏيڻ جي ڪهڙي ضرورت هئي؟ مون ته اهو سوچيو هو ته تون اڪيلي منٿون پئي ڪريس، مان به توسان گڏجي منٿون ڪنداسيس ته انشاء الله تعاليٰ مڃي ويندي، پر مون کي ڪهڙي خبر ته منهنجي پيرن تي هٿ رکڻ سان مراد ٽپي باهه ٿي ويندي ۽ اٿي هلي ويندي. هاڻي مان وري وڃي ڪوشش ڪيان ٿي جنت کي راضي ڪرڻ لاء، پر تون وچ ۾ ٽپو نه ڏجانء. جنت کي منٿون ڪرين ٿي ته جنت راضي ٿئي، پر ٻڌ جنت جي راضي ٿيڻ سان ولي داد اسان کي بچڪو ڪري ڇڏيندو. اڄڪلهه بادشاهي ماين جي آهي، جڏهن خبر پٿئي ته پوء پڇڻ جي ڪهڙي ضرورت اٿئي؟ سورهانا سچي هئي ست ڀيرائي، سورهانا سچي هئي. جڏهن مان ئي سڄي عمر تنهنجي سامهون جواب نه ڏئي سگهيو آهيان ته ولي داد ڪير ٿيندو آهي جنت کي جواب ڏيڻ وارو؟ هاڻي ائين ڪريو، جلدي ڪر وڃ وڃ وڃ. ها اٿو ته دير نه ڪر. مان اڃا مس ڳالهه ڪيون ته اٿئي. وڃ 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 وڃ. هلڙي حمزه تنهنجو دماغ ڪڏهن ڪم ڪري ٿو ڪڏهن ڪري ئي ڪونه ٿو پر جو ڀايان ٿو مور دماغ ڪم ڪري ويو آهي پر چانهه ضرور ايندس. يار مون کي ته اچي ٿي ننڊ مان سمهان ٿو ۽ جنهن مهل توکي ننڊ اچي نه ٻيلي مون کي سجاڳ ضرور ڪجانء. ائين نه جو ٻنهي کي ننڊ اچي وڃي ۽ دشمن مٿو اچي وڃن، ٻنهي کي پورو ڪري وڃن. تون بي خوف ٿي سمهي رهه، ڇو ته مون کي رات جو ننڊ نه ايندي آهي. ڇو؟ آئون ڪوئو آهيان، ڪوئو. سڄي رات نه جاڳندو آهيان. تون سمهي رهه، بي ڊپو ٿي. چڱو ادا. ڏس رلي وجهائين ڇا مٿان؟ نه بس آهي اجرڪ. شير خان بهاول خان جهڙي هاٿيء کي مارڻ ۾ ڪامياب ٿي ويندو؟ ناممڪن آهي. ڪٿي نه ٿئي جو شير خان سان گڏ رلندي رلندي ڪٿي مان به موت جو کاڄ نه بنجي وڃان. جنهن ڏينهن مان مس ان ڏينهن منهنجي اها رن بحال سان نڪاح وجهي ويهي رهندي. ڪو اهڙو ڪم ڪيان جنهن سان هڪ چڪر وري بهاول خان جون وفاداريون حاصل ڪري وٺان ۽ بهاول خان جون وفاداريون تڏهن ئي ملنديون جڏهن شير خان جي سر جو سودو ٿيندو. ها، مون کي شير خان جي سر جو سودو بهاول خان سان ڪرڻو ئي پوندو. جي ٻڌي کڻي آيا آهن، ڪجهه به ڪونه ٿا پڇن. خبر نٿي پئي ته وليء جي من ۾ ڇا ٿو هلي. الائي پڇندو الائي نه. ڏي خبر ماسات، کڏ تيار آ؟ ها ماسات، کڏ مڪمل تيار آهي. کڏ؟ الائي نيت ۾ ڇا اٿن. ماسات، کڏ ته وڏي کنئي اٿئي نه. ڪٿي ائين نه ٿئي جو هن کي دفن ڪيون ۽ هن جي لاش کي ڪتا ڪڍي وٺن ۽ خون ظاهر ٿي پئي. رئيس، رئيس، ايڏو ظلم نه ڪيو. جان بخشي ڪندؤ نه ته مان درويش آهيان، دعا ڪندوسانو. اسان کي زهر ڏئي مارڻ اهو درويشن جو ڪم آ. ها رئيس، ها مان ڏوهي آهيان، ڏوهيء جو پٽ. مون کي ڀلي گولي هڻي کڏ ۾ پوري ڇڏ، پر انهيء کان اڳ ۾ حقيقت معلوم ڪرڻ ڪونه چاهيندين ڇا؟ اڙي پنهنجي جان بچائڻ لاء ڪوڙ هڻندين، ٻي ڪهڙي حقيقت؟ رئيس، اهو ته مڃان ٿو مان ڏوهي آهيان. لالچ ۾ اچي وياسي، اهڙو وڏو قدم کڻي ويٺاسي. نه ته ڇا ڪوئو ڇا شينهن جو شڪار ڪندو؟ لالچ؟ ها رئيس، اسان پنهنجي گهر ۾ ويٺا هئاسي ته. ها ته کٻڙ فقير پوء ڇا سوچيو اٿو؟ سانوڻ خان، منهنجي مجال جو فقيرياڻي جي هوندي ڪو فيصلو ٻڌايان. مان توهان ٻنهي کي مالا مال ڪري ڇڏيندس. اسان کي رڳو اهو ٻڌاء ته ڪل پئسا ڏيندين ڪيترا؟ پورا 50,000 رپيا. ولي داد ۽ انهي جي پوري آڪهه کي زهر ڏئي مارڻ جا ڪل پئسا 50,000 رپيا. ادا تنهنجو به الائي دماغ خراب ٿيو آ الائي ڇا. 50,000 ۾ ولي داد ته ڇا ان جي گهر جي ٻليء کي به زهر ڏئي نه ماري سگهندس. خون کڻڻ ڪو سولو ڪونهي ادا. تنهنجو ذمو آ ولي داد کي کاڌي ۾ زهر ملائي ڏيڻ جو. تون پوء جيڪي وات سان پئسا گهرندينء نه، اهي مان توکي ڏيندس. ٻڌاء، گهڻا پئسا گهرجن؟ پورا 5 لک. مائي ڀاڳن ڀري سودو پڪو ٿيو. مان پنهنجا ڍور ڍڳا وڪڻي به توکي پئسا ڏيندس. هي اٿئي بيانو. ڪم ڪيئن به ڪري ڪرڻو اٿئي، اهو تنهنجو ذمو آ. ريس، خدا جو قسم حقيقت اها آهي ته سلي لالچ ۾ اچي وياسين. ريس، توهان ته سخي دل آهيو، جيڪڏهن مون فقير کي مارڻ سان توهان جو انتقام پورو ٿئي ٿو ته پوء بسم الله، جيڪڏهن جان بخش ڪندؤ نه ته آئون درويش آهيان، دعا ڪندوسانو دعا. اڙي هاڻي بس. ولي داد، ڇا حڪم آهي هن جي لاء؟ صوبيدار، وٺي وڃ هن کي ۽ جتان جي بلا آهي نه وڃي اتي ڇڏيس. رئيس، تنهنجا لک احسان، لک احسان. درويش آهين، دعا ڪندوسانء. خبر هن ڳوٺ ۾ وري پير نه رکجانء. ڀل ۾ به جيڪڏهن توهان جي خاندان جو ڪو به فرد مون کي ڳوٺ ۾ نظر آيو نه ته پوء توهان جا لاش نڪرندا لاش. جا پراوا. بس ڙي منهنجا ابا ڪجهه وقت گذري ويو. ماريا تون اندر اچ. جي. اڙي ڏس ٻڪرڙيء وانگر ڪڍ لڳي ٿي وڃيس سيهڙ وارا ڏند ڪڍي. اڙي باغن ڀري تنهنجا ڀاء ڪٿي به ڪو چاڙهو نظر ڪونه ٿو اچي پيو. جنهن مهل ڏس تنهن مهل هن مڙسالوء جي زبان تي ماڙيا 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 هيڏي اچ. اسان ڄڻ هتي بيٺا ئي ڪونه هئاسين. ٻيو ڪو نظر ئي ڪونه آيس. ماڙيا چانهه ٺاهي ڏي. ماريا ٽال کڻي ڏي، ماريا ڇاپڻيون کڻي ڏي. منهنجي مور مان مون کي هڪڙي ڳالهه ته ٻڌاء، ڪاٿي هوء جوانڙي، ڪاٿي تون جهونڙي، ها هاڻي توکي چوي ٽوال آڻي ڏي، صابڻ آڻي ڏي، ماني پچائي ڏي، چانهه جو ڪوپ تيار ڪرائي ڏي، هٿ اٿئي ڀلا، ڄڻ اڪمڪڙي کي ڀيڻ ڄائي آ. مون کي کڻي نه چوي، توکي ئي چوي ها کڻي. امان مان مائيء مهانڊي ٿورئي آهيان، منهنجي ڪا شڪل شبيهه هجي ته مون کي چوي نه. تنهنجي ۽ منهنجي کڻي شڪل ڪانهي، پر هيء تو واري رن ته ملوڪڙي لڳي پئي آ، انهيء کي ئي کڻي ڪم ڪار چئي. پڦي، هتي ڪم ڪندئي منهنجي جتي. آها، مون کي خبر آ، تون ته نواب خان جي ڌيء آن، توکي ڪيئن چون ڪم، تون ويهي کائيندينء، ويهي کائيندينء، لاڏ ڪندينء. تون ڪمائي ڪونه ٿي اچين جو هر هر کائڻ جا طعنا ٿي ڏين ويٺي. ها، مان ته نه ٿي ڪمايان پئي، باقي تو وارو اهو جيڪو مڙس آ لڇمي، انهي ڪمائي ڪمائي ڍير ڪيا آهن، اهي ويٺي ٿي مرڪين. مان چوانء ٿي مون کي هوش مان نه ڪڍ، زبان پنهنجي بند رک ته وجهي ڄنڊن ۾ هٿ گهلي ڪڍائين ٻاهر. وڏي آئي آ ڀاڳن ڀريء کي عقل سيکارڻ واري. ادا جڏهن کبڙ پاڻ قبول ڪيو ته اسان جي گهر تائين زهر پهچائڻ وارو اهو آ ته پوء ان کي توهان آساني سان وڃڻ ڏنو. مون ته سوچيو هو ته کبڙ جي توهان قبر اتي ئي کوٽي هن کي جيئرو دفن ڪندؤ. تون ڇا ٿو سمجهين ته کبڙ جي مٿان مون کي رحم اچي ويو، جنهن اسان جي کاڌي ۾ زهر ملائي اسان سڀني کي مارڻ پيو چاهي، ان جي مٿان رحم ايندو؟ پوء ڇو ادا ڇو؟ هن کي ايترو آساني سان وڃڻ ڇو ڏنؤ؟ هن مٿان هڪڙي آڱر به سڌي ڪونه ڪيائون. مولاداد صوبيدار وٽ کبڙ کي صحيح سلامت واپس ڪرڻو هو، ان جي ڪري مون کبڙ مٿان ڪاوڙ ظاهر نه ڪئي. جيئن ان جو خوف ختم ٿئي. هاڻي جڏهن هو گهر واپس موٽندو ته سڀني جو خوف ختم ٿي ويندو. پوء سڀني کي گهلي کڻي اينداسين. پر اصل ڏوهي ته سانوڻ آهي. سانوڻ کي نه پهريان بخش ڪيو آ، نه ئي وري هاڻي ڪنداسون. ادا! سانوڻ وارا ته اسان جا سڌا دشمن آهن، پر کبڙ وارا اهو ڪم ڪندا، اهو ته مون ڪڏهن سوچيو به ڪونه. اهو سڄو ڪم ان ڏائڻ ڀاڳن ڀري جو آ. ۽ ڀاڳن ڀري کي کبڙ جي موت جو ايترو ڏک ڪونه ٿيندو، جيترو ڏک پنهنجي پٽ جي موت جو ٿيندس. ۽ جڏهن اسان ان ڍولوء کي ٻڌي کڻي اينداسين نه ته اها رن دانهون ۽ ڪوڪون ڪندي اچي اسان جي پيرن تي ڪرندي. مولاداد تون رڳو ڪجهه ڏينهن صبر ڪر. جيئن انهن جو خوف ختم ٿئي. جيئن آزاد گهمڻ شروع ڪندا نه تيئن انهن کي پڪڙڻ ۾ آساني ٿيندي. جن اسان جي کاڌي ۾ زهر ملايو آ، مان انهن کي ائين دسي انهن جا وات کولي پنهنجي هٿن سان زهر انهن جي وات ۾ وجهندس. مون کي ته پوري پڪ هئي مون کي زنده ڪونه ڇڏيندا، پر اهو معجزو سمجهه، مٺائي ونڊ، جو اڄ مان تنهنجي اڳيون ويٺو آهيان. نه ته ائين ولي داد وارا پنهنجي دشمن کي زنده ڇڏين، اهو ٿي ڪونه ٿو سگهي. تو جهڙي لاش کي ماري هو پاڻ تي خون ڪونه کڻندا. مون کي پڪ هئي ته توکي وٺي وڃي اتي ٻڌي ٻه ٽي چنبا هڻي وري واپس موڪلي ڇڏيندا. ڪونه ٿو گهرجين پيو تون اهڙو لاش هنن کي. جو هو خون سر تي کڻن. ها، مان لاش آهيان، مان جنازو آهيان. اها تنهنجي ڀل آهي ڀاڳن ڀري، اها تنهنجي ڀل آهي. مان تنهنجو ڪفن کائي مرندس. توبه، توبه، تون امان جو ڪفن کائيندين؟ چاچا، ڪفن کائڻو اٿئي ته دشمنن جو کاء، پڦيء جو ڇو؟ مان رڳو مثال پيو ڏيان، توهان اجايو اچي ان ڳالهه تي ڳنڍي ڏني آهي. صرف ايترو ٻڌاء ته ولي دادا توکي بخش ڪري ڇڏيو؟ ها، پر چئي ٿو ته ڳوٺ جو رخ نه ڪجو. هاڻي ڪن کولي ڳالهه ٻڌ. اهڙو سک وري ڪاٿئين ڪو نه ملندوئي. جي رئيس پڇئي نه ته چئجانسين ولي دادا وارا سڀئي اسان جي خون جا پياسا لڳا پيا آهن. او متان چئين ته ولي دادا اسان کي معاف ڪلي ڇڏيو آ ته پوء هتي رئيس رهڻ ڪو نه ڏيندوئي. وري واپس موڪليندوئي اوڏانهن. ۽ ياد رکجانء، وري ههڙو رهڻ جي لاء ٺڪاڻو ڪونه هٿ ايندوء. او اما، رڳو مون کي اهو ٻڌاء ته هتي گهڻا ڏينهن رهڻ جو پروگرام اٿئي؟ ماڻهي نڪرڻ جي آهي، جيستائين رئيس ڌڪا ڏئي نه ڪڍندس، تيستائين ڪونه نڪرندي. سمجهان ٿو ته جيستائين تنهنجي پٺيء تان کل نه لاهيندس، تيستائين تون پنهنجي ڇورن کي هتي نه گهرائيندين. صاحبان! ڀلي منهنجي پٺيء جي کل لاهي ڇڏ يا سڌي گولي منهنجي سيني ۾ هڻي ڇڏ. ۽ منهنجا ڇوڪرا ڏوهي آهن ئي ڪونه ته پوء مان پنهنجن ڇوڪرن کي هتي ڇو گهرائيندس؟ مان تنهنجي اڇي ڏاڙهيء جو خيال ٿو ڪيان ۽ تون پنهنجي مصيبت کي ٿو سڏين. جيڪڏهن تون پنهنجي سلامتي چاهين ٿو ته پنهنجي ڇوڪرن کي پيش ڪر. ۽ تون هتان نڪري وڃ، نه ته ناڪ پيڙجي ويندين. توهان پنهنجا هٿ جا قانون ٺاهي غريبن کي پيڙي ڇڏيو اٿو. ख़ुदा जो ख़ौफ़ कर सूबेदार साहब, ख़ुदा जो ख़ौफ़ कर। मूंखे वरती इन्हे करे पायो त तव्हां ग़रीबनि ते ज़ुल्म कयो ऐं गुनाहगार जो साथ ॾियो। हेल्प अथव, बसि हाणे बसि। छा वधी विया थिया पंहिंजा परावा।